تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 479. در این برنامه ابراهیم سرخوش، منصور نریمان، کامران داروغه و جهانگیر ملک قطعاتی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 479 تک‌نوازان.